تفتاوي تكشو ميديا بزي أفرلاي كله هم عدو يعسيو يسوع علو لعول السماء علو تفتاوي تكشو ميديا ناي كله مهم تفتاوي نفتت ونفحات تفتاوي نعبي ناي سليت تفتاوي ناي نرشتي عبي تفتاوي ناي فقري معدي تفتاوي مستا سنق انطبطباويت اديام داغلت بهال كوينو كما سلطن لهم اندحرق كله زري مو عيوم نيرو ازي اب اديس ابابا ينيرو حجي كاب اديس اباها انه نوغاندا مسيو شاغنا حواتنا اكندنا عدوم غصوم زغبرو كاب سدت ناب سدت كم هبينا طرو مالتي كمزين زي غبركا سرعت كا عدخان زي خلاكا منبار مملاس خلاكا سي انسات زياتهم ابا فيته تقع عدوم دهالو كله سي عدوم كريو زي يتحرموا عمتات جيروم زلو يوم ابزي اثيوبيا ادس اباسي 5 عامت قالهم لعلون غيرهم كله ابت غيزي ناي كونات سلام حنساب كفت مسبلت كمزا ششو وصيو زي تملسيو ازم كلهم سنطبا نريهم زلنا بايزو وي بزعبا تا وصيا حداش ناي سنطبا ممكن مصاينا بزح حلف غيزي زينا غيرن صينالكم يرنا اينا مس معبر كفلاي اندا سرحت كلا تاثيرا زنبرت بزعبا اخ نزارب عندنا كلمنا ابو جن زنريو زلنا توماس ناب اوغندا مصيوم يلوم قابلا غبرلو رينو I should speed speed. ابزا خالتكم ادي عند ناي كالو قلع عليه زلا خناتا ايو يفاتحوا يعرقوا يفاتحوا يعرقوا لهم ما دي حاجات زلا لا كلت حراتي ام درخوا زلو حجي اند حرق كله سرحوا فيديو يرانو for the first time زلا على فيوز رخوا بلا فيديو سلطني لما ارس زاوا anyway دي حدا ادس ابا ابو غاندا تراخيبو ايش اخذ ازي ابز تحققوا زلو سي انا سمراك اوزي قباكم ادمي كمل لهي حري كده حري ادمي شنكدو حري كده بزخونه انتايو بزوم نريهم زلنا سبات سنه انطبطباوينم يوم بفلاي زي اديامن زي توماس زبحالو ማለት ተንካሎት حق ዘረባ ዲቴል አይፈልጥም ዛባ አይደለም بحفشو ግን ካብ ስደት ናብ ስደት ከም ጓል በረኻ ዝናጠሩ ዘለው እዮም ታኾይኖም ዓዶም ክኸዱ ክምለሱ ዘይከኣሉ ከም ዝፍለጥ ኣብቲ ዝሓለፈ ግዜ ኣብ ኣዲስ ኣበባ ኣብቲ ሚለንም ሆ ሻዕብያ ዘይበለ ቁንቁላፋ ሆ ሻዕብያ ዘይበለ ቁንቁላፋ ኢሎም ዝዕንድሩ ዝነበሩ እዮም ማለት እዚ ብስደቶም ዝላገፁ ስደተኛታት ምዃኖም ዝርስዑ ንግዳይ ስደት ዝገበሮም ስርዓት ዝድግፉ እዮም طعمي زحزنكا ذكر واره حدا جي بدمصاتا اديام تزاربته حدا سنه طباباوي دويل لازي سلطني تقراي تعود قبل بن سراويتنا واي حمد اتل عمر سراويتنا تبلو زلاسي سراويت يقدف كوينو ابارنت زنبر زلي ازو كله ابو غندا بادس ابا زلو منسي سراويت زنبري تاويني قديفو وتدرنا نسي حجي سنه لبونهم تحتيت محبره تسبيهم كم سنه طباباويان لعل حبرتسب سنه لبونان تبعاتن نقحاتن كونن زغبهم ግን ኣብ ጫማ ሕብረተሰብ ዘለው እዮም ጣዕሚ እዮም ዝሕዝኑኻ ስዝዋይ ኣነ ኣብ ህግደፋዊ ወይ ኣብ ኤርትራ ዘሎ ጥበብ
ስነቀንጠብጠብ እዩ ጥበብ የለን ጥበብ ሜታ ጥበብ ሜታ ጥበብ ኣላ ይትበሉ ኣብ ናግደፍ ጥበብ ሻዕብያ ቀቲልዋ እዩ ጀምታት እዚኣቶም ከዓ ካብ ሃገሮም ምስ ወፁ ብውሕዱ ሲ ነፃነቶም ክእውጁ ዝግብኦም ብነፃ ኮይኖም ሲ ነቲ ታሪክ ኤርትራውያን ብጥበቦም ገይሮም ሲጋ ፍቅሪ ፍቅሪ ጥራይ ክፃወቱ ገዛ ገዛ ክፃወቱ ኩሉ ግዜ ቅጭን ሕርቅን ደምፅልካ ህዝቢ ኤርትራ ኣብ ከምኡ የለን መን እዩ ሓደ ግዜ ኪሮስ ከምኡ ነይሩ ነው ናይ ፍቅሪ ደርፋ ኣነ ጠፊኒ ክደርፍ ኣይክእልኒ ምክንያቱ ሃገርካ ህዝብካ እናተቐንዝቦ ሲ ብዛዕባ ፍቅሪ ክደርፍ ማለት እኮ ማሲ ኣይትደርፍ ቶታሊ ይኮነን ሃራይ ዋንስ ነዋል ደርፍ ጥላ درف ጥበብ ብዛዕባ ፍቅሪ ገለ ምድራፍ ጠፊቦም ኣይኮኑ ደርፉ እኳ ከም በዓል ክፍሎም ካሉ ሓሊፎም ናይ ፍቅሪ እውን ደርፊዮም ግን ነቲ ህይወት ናይቲ ህዝብካ ዝገልፅ ጥበብ ክተንፀባርቕ ዘይትኽእል ኮንካ ስነ ጥበባዊ ኮንካ ልክ ከምቶም ኣብ ውሽጢ ኤርትራ ፈሪሖም ጥበብ ዝገብሩ ኣብ ውሽጢ ኤርትራ ደለዉ ኣይትሕዘሎምን ኢኻ በርከ ምርጫ ይብሎምን እዚኣቶም ግን ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ኡጋንዳ በቃ ብምርጫኦም ብወለንቶም እዮም ነቲ ባርነት ወይ ከዓ ነቲ ስርዓት ምድጋፍ መሪፆም እዚ እንታይ ዝበሃል ባርነት ስለዚ እዚኣቶም ስነ ጥበባውያን ምዃኖም ንኤርትራ ብጣዕሚ ሃሲዋ ዘይቀልዓለም ንህዝቢ ግን ብዝምህሩን ዘንቁሕ እዚ ኣብ ስደት ኮይኖም ብዛዕባ ሓርኢ ፊልም ዝሰርሑ እኳ እዮም ሰማያዊ ሓወይ ዘገርም እኳ ኣብ ስደት ኮይኖም ብዛዕባ ሓርኢ ፊልም ይሰርሑ ካብዚ ዝኸፋ ኣሎ ኤርትራ ተሃስያ እዚኣቶም ኣብቲ ስነ ጥበብ ምንፅብራቆም ኤርትራ ተሃስያ ሓርኢ ኢልካ ተዋስኦ ትገብር ኣርእስቲ ሰልጠነ ኢልካ ተዋስኦ ትመፅእ حفرت كوايو حفرت كاب سلطنه زعبي حفرت سملو الله سلطنه ديك تواسعات ان هاو ناب كان سالساي سدت سالساي هاجر بتيلو اوغندا فور شور ناب زغ مز حجي سبزي يو منالبات ناي سدتنيا ناي غله ورقه زينيرو بحقه ولا خندي كمصيلو كفت بتيدو ببعال اوغندا ببعال غله بتهريب مصي زهون باير امن فوتونا تيرتراوي رافا شحاتي زحتت ናይ ስደተኛ ወረቐት ናይ ዩኒሴፍ ተይብልካ ማለት እዩ ፈልጣ ኳናት ዓድና ሳሒዝ ዋዲ ሓዛን በኸመይ ወጪኳ ዝፈልጥ ዘይኮና ግን ናብ ካልእ ሃገር መፂኡ ከም ዝትሪእዎ ዘለኹም ያ ኣብ ዩጋንዳ ይርከብ ማለት እዩ ኣብ ኾነ ኣስነ ቀንጠብጠብ ስራሕ ክሰርሕ እዩ ማለት እዩ ያ ንዝኾነ ኣቤላ ሓንሳብ ናብዚያ ናይ መን ክትብሎ ክወስደኩም ነው ማዕበል ክፍላይ መሳርሕቱ ሮዳስ ሮዳስ ቅድሚ ሕጂ ማዕበል መሳርሕትካ ተኣሲራ ኣላ ኢልና ርኢና ነርና ዝክርዎ ዶ ናይ ሮዳስ ትዝክርዎ ዶ እቲ ቪድዮታት ናይ ማዕበል እንታይ ኣብ ውሽጢ ዓዲ እንታይ ትገብር ነራ ባይ ዘ ወይ ጥዒቲ ሰብ እያ ሆነስትሊ በቲ ዘለና ሓበሬታ ናይ ሰባት ኣብ ምትሕግጋዝ ኣብ ገሊኣ ትነጥፍ ነራ ሓደ መዓልቲ ዝኾነ ከጋጥማ ከም ዝኽእል እውን ተዛሪብና ነርና ኢና ዝክሩ እንድሕር ዳ ኮይንኩም ኩሉ ትገብሮ ዝነበረት እንታይ እዩ ቃለ ምሕተት እንዳገበረት ነቲ ህዝቢ ብዛዕባ ሽግሩ ብዛዕባ ፀገሙ እንታይ ዝበሃል ትገብር ነራ ብዙሕ ሰማዒ ብዙሕ ሰዓብ እውን ኣብ ትሽዑ ግዜ ሓቂ ዘረባ ብዙሕ ሰብ ይሰምዖ ነይሩ ሮዳስ ማለት እስከ ፅንሑ እንፃልኩም እየ ኦኬ እንፃልኩም እየ ፅንሑ በላ ንዓታ ተርማስ ምረዱ ኣለኩም ነዚ እኹል እዩ ኣብዚ ኡጋንዳ መፂኹም ዘላ ክንሕብረኩም ኢና ሮዳስ እዚኣ ትሪእዋ ዘለኹም እያ ትኸውን ዘላ ማለት እዩ እዚ ኣብ ናይ ማዕበል ክፍላይ መሳርሕቲ ይገብራ ነይሩ ሰብ እዚኣ ኣብዚ ብዙሕ ነገራት ተውፅእ ነይራ ኣብዚ ኣኸፍ ንበል ሓንሳብ ዶ ስምዖ እስኪ ንበል ሓባይ ወይ ተቶ ክንብል ድበልክዮ ማማየ ኣነ በርበረ እንሲ ላ በርበረ ግን ዝናጣሓኒትኩም ወላ እንዳ ኣኽልሎ ኣኽል ወላ ኣሎ በርበረ ክጨንዋ ንፀኒሕ ኣነ እንዳ በርበረ ውዒለ ሎ መዓልቲ እንዳ በርበረ ውዒለ ትቀያየራ ኢኻ ንቀያየር ኢና ክንደይ ሰዓት ተኣሰር ሰዓት ክንደይ ትወፍር ማለት ብሸም ፈርዓኖፍ ንግሆ ሰዓት ክንደይ ዋ ተመልቲ ተልያ ሰብ ተመፅላ ስልና ንሰርሕ ሰዓት ክንደይ مسح قالها مزح عيدنا نمزح حجي كم زيتات نايتي حزبي دخام صقم تقالع نيرا كي تردع مالتي نستا very honest by the way innocence انتي مصا كمان يتفلط مشكنيت ابي ارترا كوم غير عند حدا قالعاسي ابلي الى صقم كمصا خمس خيل كتحسبوا ناي كالتين مشكنيتي مالتي زي صقم نايت حزبي فتح له الى اساس حسيبه 150 شيح كلته 100 شيح قال ما لسه يزريو زنبره مناتو كمتي ارئسي زحابه داهي بيتنا اتبل نيرا لكعكا ناي بيتنا داهي تسمع نيرا بزحات تقاومتي دليت فتح خيترفو هجدت نهلو خلو معبل يدنقون يرم بدا صراحه ازيا معناتي شي مش تحدي حدا حاجز قبرو زلو نصقما صبوي هوش
كم عينة أكسس نتزلونا سلطنة يكون سلطنة سي معبل هقدف كوينو إندا حجزة كمان معبل إندا يمشيوه أتاري هم يوم نحنا تقام توينا خمسة تنقبر مغا ها صارتكم لا تقام توهم ساعة سلطنة ركب زلكم تباهيلهم استينا إنك أتوهم يعني هاو يحجز من بارو زي بسنا نقرنا تقاومنا ينفلت إذا قال جن حدا معتي قداك تكون يا نبني ذكر ولا لك عدنا روداس حدا معتي قداك تكون يا هاي الخزارب سمعوا لكم سايكم جماسو قال نسيت خلينا كاسني جزالو مساعدك صريحات حد كلمة هاي أبدا شيء أتري كل طبعا تسلسل وقتين صرني اجي شجر دحان تي فيديو ريهم تكون سلتقولوا شجر نايت حزبنا بملؤ ناب دقي اتوز نيرا اني هاو كم زفلت اب تشع جي روداس على حدا تخاتاتالي فيلم تسرح نيرا تخاتاتالي فيلم شومن توص معناتيو تسرح نيرا دحراي جن مستسن اوانات اقواريصا نيرا منتا اقواريصا تاثيرا كمزلا كله ابزي بوغي معبر كفايه كمان يشعو بيني نسهت انا زنغرو زلو هوشتي ارتاسي نحنا خيفتنا 15 10 حدد 10 خلت مسارحته تاثيرا من بارون نغيرنا شو بفلاي ناي روداس نكاتاتلو نيرنا هسه بزيا نصحتي قنعتي ولا حنت نجر يا بلان كفاء يا بلان ولا حماق بوليتيكاون ولا وش تعدوا خينا مزبله تول من نحزلو من داغن زغورتون يا بلان وش تعدوا خينا مالتي سو زيا ارتيست يا اسمع عبد تسرح زنبرت روداس يشما بس مرا كم تبلكم دلو اسيروما كم زنبرو حبيروكم يري مالتي دحرؤوا بواحد ياوزيا حتى تخاتاتلت موفي تسرح زنبر الشعو اقوالي ماني رو مالتيو دحراي جن تاثيرا بوحس كم بحدش مليشوما نفتا تخاتاتلت فيلمون كم بحدش اتا مالتي اقصيلا نيرا حتى موفي كم زي نمغشا كم زغدت جيروم يابتا موفي التعراري بلا ما سقعت ملس مالتيو دحرايكا كم مغشا كم زمصت جيروم نداش مغيرومو مالتيو دحرم اسارا روداس تمرعاو نيرا مالتيو حدا كاب كندا زغده ودقش زبحال كم تمرعاينا نفلت بواحس سلازوصوا ግን كملسوا ون سكفتا ወይ ከዓ ፍርሒ ከም ዝነበራ ይፍለጥ ማለት እዩ ባይ ዘ ወይ መምህር ያ ነራ ናፍልጦ መምህር ምዃና ይፍለጥ ኣብ ኤርትራ ውሕስነት ስለዚ ተሰማዓ all ግዜ ፍርሒ ራዕዲ ሓድራ ናይ ግድን ብውሕስነት ወፂኻ ማለት ነፃፍ ወፂኻ ማለት ኣይኮነን ስለዚ ዝሓለፈ 3 ወርሒ ማለት እዩ ብስግረዶብ ናብ ኢትዮጵያ ኣትያ ከም ዘላ በዚ ጋጣሚ ክንሕብረኩም ወይ ከንበስረኩም ትፈቱ ስለዚ እንኳዕ ሰላም ኣተኺ እንኳዕ ሕማቕ ኣያጋጥምኪ ይኽብላ ይደሊ ኣብቲ መንገዲ ምክንያቱ ተኣሲራ ብዋሕስ ወጫሲ ውሕስነት ምስለ ዘይነበራ ዋ ማዕበል እውን መሳርሕትኻ ተኣሲራ ኢልና ሽዑ ነጊርናካ ሕጂ ወጠት ሳወጥ ስለ ዘሎ ረክብካ እኳ ክትከውን ትኽእል ያ መሳርሕትኻ ንስኻ እውን እንኳዕ ወፅኺ ክትብላ ፅቡቅ እዩ ማለት እየ ስለዚ ኣብቲ ሽዑ ግዜ ድምፂ ኮይና ያ ኢና ሱቕሱቕ እንተንብብ እውን ካልእ ማለት እንታይ ይመስለኩም ደሞ ዝተዛረብካ ሻዕብያ فليتهم بارم توعي كل فليت وإلو بوحسنا نقلن مالتي نمعبل باي دوائر تأثير خلون وحي أرزي دمسنا خوينا نزاموني كا هجي تخحدنا زلاون دمسنا خوينا نغني سوات كو دمسو خوينا نخي تردوهم إن هاو ذا حفتنا وزي الله سلازي بعد بيتها كندا زنبر مالتيو بسلام كا خم تقول سبز قبرو ببروسسنا كندا خيدا بوبو اسرح حبي ودعبا حفشها وكل عينة أشمخ تسرح دس بلنا حدا ما عتون تزاقاطما ابي ارترا كتنتنو تزاربلو تحقاطيموا وشتي ارترا لا يلبق تزاربك اتسفا نقبر مالتي سلازي سلام وصي الله بلوكم ليه زين بعلو جود نيوز صبغ جينا ياتو يا كاب اتقبر وي كاب شعبي امني تازلا سلام كات يلا مالتي بتبع البيتاون حقوشك اخملو بايزوي يا سنة باباسي نايزي حدا توخ صنيخا بزعبا من يزباسي تاي قاتيمو نغرنا غلاسو صنيخا نايزي سامي برهانه مالتي سامي برهانه ناي هقدف باريان ديو اب كله ناي هقدف زغبر انتاي زبحال زي في خمزي لاي كله فيستيفالات دي ولا بعلات دي قلمله كل جيزه مسارحي ناي انتاهم تلوي ناي هقدفيو حجيين حميمو رئينو انا حق زربا راس لا يكون حمان قال لا يمن يلو ندي እግዚአብሔር ናይ እግዚአብሔር ስራ ይጂ ማለት እዩ ግን ንህዝቡ ሓንቲ መዓልቲ ድምፂ ከይኮነ ሲ ትምሰባ ኣነ ተገርሚ ንህዝቡ ሲ ሓንቲ መዓልቲ ድምፂ ከይኮነ ሕጂ ሕማም ገለመለ መፅዎ ከምዚ ዝሪእዎ ዘለኹም ኣብቲ መድረኽ ዳው በቃ ዳሽሚ ይገብር ቀጥቀጥ ብሎ ማለት እዩ ባይዘ ወይ ሰሚ ብርሃነ
ተጋዳላይ ምዃኑ ክትፈልጡ ንግረ መንገዶም ኣብ 77 ገለ ዝተጋደለ እዩ ተጋዳላይ ናይ ህዝባዊ ግንባር ዝነበረ እዩ ኣብ በጦለን 4 እውን ከም ዝነበረ ገዲፎም ከም ዝሓደመ ግን ይፍለጥ ማለት እዩ ሕጂ እዚኣቶም እንዲኦም ገገዲፎሞም ሃዲሞም ሲ ኣብ ስደት መፅኦም ከዓ እንታይ ይኾኑ ባርያ ናይ ህግደፍ ይኾኑ ንህዝቡ ሓንቲ መዓልቲ ድምፂ ከይኮነ ሲ ምሽክናይ ኢዱ ብሕማም ተጠቂዑ ናይ ኢድ ፀገም ገይሩ ኢዱ ተገበራላ ተባለ እቲ ምንቅስቃስ ናይ እቲ ኢዱ ተስተውዕሉ እንተለኹም ፀጋመይቲ ኢዱ ብጣዕሚ በቃ ፍርፍር ቅጥቀጥ ትብል እንታይ ረኺብዎ ነይፈልጥን ግን ብጣዕሚ ቅጥቀጥ ትብሎ ትለለኹም ክቋፀር ኣይከኣለን ማለት እዩ እንታይ ዝበሃል እንታይ ዓይነት ሕማም ምዃኑን ይፈልጥን ፐርኪንሰስ እንታይ ይበሃል ፐርኪንሰስ ኖ ናይ ጀብሃ ኣይኮነን ናይ ህዝባዊ ግንባር ተጋዳላይ 77 ኣቢሉ ተጋዲሉ እንሃው ግን ገዲፎም ዝወፀ እዩ ማለት እዩ ሕጂ ታኢዱ በቃ ቀጥቀጥ ያትብል ትሪኦ ኣለኹም እዚ ብድሕሪኡ ዘለኻ ሃይለ ገብሪ እዩ ኩላቶም ህግደፍ እዮም እዚኣቶም ባይዘው ሃይለ ገብሪ ትፈልጡ ዲኹም ትግራዋይ ምዃኑ ፀረ ፅምለ ትግራዋይ ምዃኑ ሃይለ ገብሪ ትፈልጥ ዲኻ ባይዘው ኣብ ኣስመራ ልክዕ ከም በዓል መን ኢኻ ትብሎ ማለት ከም በዓል ሽላን ገለ ተጋሪኦም ግን ተጋሪኦም እንተልካዮም ከም ፀርፊ ዝመስሎም ንዕኦም ይሕፍሮም ድዩ የፍርሖም ኣይትፈልጥንኻ ትግራዋይ ምዃን ሲ ብንታይነቶም ክኮርዑ ዳ እዩ ዝግባእ እምበር ትግራዋይ ሃይለ ገብሩን በዓል ትግራዋይ ኣስመራ ዝዓበየ ትግራዋይ ማለት እዩ እንሃው እቲ ኢዱ ከመይ ፈርፈር ትብል ምቁፃር ሲኢንዋ ትሪእዋ ኣለኹም ማለት እየ ማለት እዚ ትሪእዋ ኣለኹም እታ ኢዱ እንታይ ትገብራላ ቀጥቀጥቀጥቀጥቀ ትብል ኣላ ማለት እዩ ምሕረት የወርደሉ ማለት እዚ ምሕረት የወርደሉ ኣነ ብከምዚታት ዋላ ሽሕ ግዜ ፅላዮ ሽሕ ግዜ ባርነት ናግደፍለ ሕማቅ ዛረባ ኣይደልኒ ግን ሓደ መዓልቲ ንህዝቦም ሲ ድምፂ ክኾኑ ይግባእ ባዕሳሚ ብርሃነ ሓንቲ መዓልቲ እዚ ንህዝቦም ሲ ድምፂ ክኾኑ እዩ ዝግባእ ኣይፈልጥን ነይረ ትግራዋይ ወዲ ሓውበይ ሃይለ ገብሩ ትግራዋይ ብዙሕ ኤርትራ እውን ዘይፈልጥ ነይሩ እዩ ትግራዋይ ምዃኑ nothing is wrong with it ግን ንህዝቢ ትግራይ ድምፂ ክኾንዎ መግደፎ anyway ነው ኩላ ጉዕዝካ ኣይኮነን ሲካ እንታይ ይዛረብ ዘሎ ካብ ትግራይ ዘይብሉ ናይ ጭዋን ማእላ ዘይብሉ ካብ ትግራይ ዝብሉ ኤርትራውን ዘሎ እንታይ ኣግዒዝካ ትግራይ ኤርትራ እንታይ ፍልይ ኣለዎ ወዲ ሓውበይ እስከ ክነግረኩም እዚ ዶባዶብ ዘሎ ህዝቢ ሲ ኩሉ ዝተዋሰበ እኳ እዩ ብፍላይ እዚ ሰራይን ኣክረ ጉዛይን ዝበሃል ሲ ምስ ህዝቢ ትግራይ ዳርጋ ማለት ሲ ብፍላይ በዚ ዶባዶብ ታሪካስ ኖርማል ከም እንዳሉ ኣብ ጥቓኻ ዘሎ ማሕበረሰብ ንካ ትምርሑ ኣብዛ ኣስመራ እውን ከምኡ ኣብዛ ኣስመራ ከዓ ቁፅሪ ዘይብሎ እንታይ ደኣ እሞ ድሕር ደኣኒ 10,000 ተጋሩ ኮኑ ኣብ ኣስመራ ነይሮም ሲ ካብ መን ድዮም ክወልዱ ካብ ኤርትራውያን ክወልዱ እዮም ካብ ተጋሩ ክወልዱ እዮም ባህርያዊ እኳ እዩ እንታይ እቲ ምውሳድ ትገለመለ ግን ትግራዋይ ምዃን ኣምሓራይ ምዃን ሲ ተሰክፍን ዘፍርሕን ነገር ኣይኮነን ይርዳእኒ ኣብቲ ኤርትራ እንታይ ዓይነት ስካፍ ኣሎ እንታይ ዓይነት እቲ ፅልእሊ ትብድዕሊ ትገለእኻ ይርዳእና እዩ ግን እዚ ከብለካ ይግባእን ስለዚ ኤንወይ ብኣቦኡ ጥራይ ኤርትራ ትግራዋይ ብላለካ እዚ ብኣቦኡ ጥራይ እዩ ትግራዋይ ኣቦ ትግራዋይ ተኾነ እኳ ኣኸለ ናይ ኣዱ ይፈለጥኩም ብኣቦ ጥራይ ይበል ጥራይ ወሲኽላ ርአ ናይ ኣቦኻ ይዓቢ ካብ ናይ ኣደኻ ወዲ ሰብ ብዓዲ ኣቦ ደይኮነ ዝፅዋዕ ብኣቦ ጥራይ እቲ ኣቦ ብቋዕ መን ካሉ ኣዲኡ ካደ ሓን ፅባሕ ትነገረና ብዝኾነ በቲካ በቲ ሲ እቲ ሓቂ ምፍላጥ ፅቡቅ እዩ ናይ ሳሚ ብርሃነ እውን እንታይ ንምባለ ሓደ መዓልቲ ሲ ንህዝቡስ ድምፂ ክኾነላ እዩ ዝግባእ ሓደ መዓልቲ እየ ዝብለኩም ዘለኹ ንህዝቦም ድምፂ ከይኮኑ ግን ከምዚ ትሪእዎም ዘለኹም በቃ ብሕማምን ብገለን ተኣሽሙ ኮይኖም ማለት እዩ ወዲ ሰብ ኣብዚ ዓለም ታሪኹን ምስሉን ይሰርሑ ስለዚ ሰናይ ነገር ስርሑ ደቂ ዓድና ሰናይ ነገር ግበሩ ህዝብና ይሳቅ ኣሎ ህዝብና መውጥ ኣሎ ህዝብና ጠፋእ ኣሎ እንታይ ኢኹም ትርኢና ደሎ ንስለ ሓቂ ንስለ ህዝቢ ሲ ጠጠው እንደበሉ እንታይ ወሪድኩም ሕማቅ እኳ ከም ዘለኹም እዚ መን እዩ ዝበሃል እዚ መን ኢኻ ትብሎ እዚ ሃይለ ገብሩ ያ ይደረቕ ኣለኹ ይርዳእኒ ቅሬታ ግበሩለይ ምስቲ ካብ ዓዲ ዝመፅእ ሓበሬታ እሞ መጀመርያ ክነግረኩም ቅድና ሃይለ ገብሩ ምሃደ ኣስመራ ብቐፃሊ ዝመፀና ሓበሬታ ክነግረኩም ማለት እየ ኣስመራ ቀፃሊ ማይ ይወቅዕ ኣሎ ብቀዳማይ ማይ ይወቅዕ ከም ዘሎ ኣብ ኣስመራ ሓቢረኩም ነይረ ሳሕ ወላ ላ ሓቂ ዶ እቶም ብቐፃሊ ትከታተሉና ኣብ ኣስመራ ማይ ከም ዝሃለመ ሓበሬታ ሂብናኩም ነርና ኢና ሕጂ እውን ብቐፃሊ ማይ ይሃርም ኣሎ ማለት እዩ ስለዚ ቁርብ ሩብታ ረኺብና ይብሉ ህዝቢ ኣስመራ
مالتي سي مايسي بماي تساقم يرو مشاخن بوت كصبيو عقلم صبيبوم يغوايو زنبرو حجيغن كاب منجرببن كاب كالئن زعقرو ماي بتا ماي مستروت رخيبنا لنا نأملاخ ثانك يو نبلو يمزلو نمسكن نأملاخ نمسكن يلو برسياس داخ تمسكنلو ابجغو زمصو ماي بزعبا بوتاغاز ون صقم ناي فحام صقم كل صقم يزلو ابسمرا بوتاغاز بناي كونتروباند مالتي كاب 5000 سغا 5500 يشيط الله سبوهم رقعدنا سبسي نزا ابسيلو زبل على نجر سينو ازي تشجيرو يركب مالتي سلازي هيوت كبيدوم كم زلو يمارو خم زلو زعبا بوتاغاز بتاع حما الله مالتي يحزنكاي ازي ناي كتات دما بلكم نيره بتعمي بزخفه ملكعو سقع 30 لون يرم قداماي كيدمو زلو قلطفكم تمص لكم زي كمزي لومون زي كتتبدو زي ما تقلقل زعينته سناي كتات زبل بتعمي بزخفه ملكعو يغسغسلون يسرحلون كم زلو زو مالتي يدفوا لكم زلو مالتي هلا زي بزعبا ناي اول بزعبا ناي اول سعيد زي كاب عبيت حلفت خوشت عدز مصناي زغركم دلو اول سعيد دما بعل قايم نبعلهم بزعبا اول سعيد هو الحاده كم زي فلطو تزاريبو مالو مالتي تي هاغراو دحنت زبحال بعل ود خاصا منيو زنقساقسو بخميو زخيت بزعبا اول ولا حاده زفطو نجر كم زي له كل ممرحيتات ريت كاب اسياس كم زوهابو زلي مالتي تي تفريط زلو اغاطامو خوينو سيبلو اب حاده وراي تراخيبو بعلال حاتيتو مالتي كميدا ازا ناي كوناي زقل عزيا كمي ازا سلطانو سي مستبحالو مالتي نحرحدهم وا نحنا كما خاتكم هنا نسمع زلنا ولا حدا نفوت نجر يبلنا كم استبحالو مالتي سو كل تخيلوتي كتمرختات زحلفو كاب اساس دايركتلي كم زوهابو زلو ابز حالته غيزي ميستر علني نغركو ودحوبو اساس نبقانيو يا تخم زنبله اذا دامو ميستر ما اسكن عنا قدم تزارينا له لا نتندغرف دلو ميستر كون خالي ناتو كل غيزي كم طاوت سلازم لهم بن احنا قدم نفوت ميستر بعد سفانكي جورجو كون شتمس نغريهم تاثيرو اني هاو ساتم زحبر زلو بقى كله بقى كاب اساس مالتي كم زوهابو زلو يوم زحبر زلو سلازي بايزوي سقاب زبلع كم سقع زبلع كم توم استبلعو قدم حجي مالتي بقى جبارن حدا كن كوينهم زلو بقى نسي زلو بفلاي حجي زخونه سب مالت زفلت كاب دياسبورا انت حدا اخيدو تاسيرا ناي ايرترا انت حدا حليكا خمزي درايف لايسنس قلمله بقطايو زوهبكا مالتي $200 يهبو بزي حنتي مسرع دما يوصا لك مالتي imagine مالسي ناي 10 عامت زوهبكا يحدثلو مالتي اب تعد زقمط دما كاب 3 سقاب 6 ورحي قصرا كم زوهبومن نخحدثلو مالتي كابزي انت خدكا جن بفلاي ناور سعيد ندحد اني $200 انت هيبكايو جن بقى اوتوماتيكالي شعن شعوتيو يهبكا سقع كندزيوم سلطان هيبو مزلو او زل سب جن ولا حدا ترا خم زي بلو 6 ورحي خاز خون كم صبن زولي مالتيو قال ابز حالفه مس حو نخح سايبر هي تاثيرو لنا حبيرناكم نيرنا مسؤون حدا بعد البرلمان تاثيرنا الله لكم كحسابر هز درافاي مالتيو ابو اندحلو هلو ابعد عدا بيت تاثير زل حو كريي كالن فريحو ابا نعون كيتيو سدس ورحي الله خابزي انتاي እንዳሁን ትሉ ኣብዚ ናይ ልደት ገለመለሉ ቅድሞ ምስከደ ابا يزل ስለዚህ اتبع البرلمنتا ود بايزوي ود برهي ዝብልዎ እቲ ተኣሲሩ ዘሎ تبع البرلمنتا فلوت زخونه እንዳ ፓርላሜንታ ደም ደቀስ መራት ፎቶኦም ፍሉጥ እንዳ ፓርላሜንታ ወዲ በርሄ ዝብልዎ ምስኡ ተኣሲሩ ዘሎ እጂ እዚ ሓው ካሳ በርሄ ካብኡ ሰሪቁ ኣምፂኡ ማለት እዩ ንዑ ይሸጠሉ ዝነበረ እንታይ እዩ ኣብቲ ናይ መካይን ጣሽሙ ናይተን መንግስቲ ካብኡ ውፅኡ ንዑ ይሸጠሉ እንዳ ፓርላሜንታ ስለ ዝኾነ ቶም ኣብኣ ዘለው ሰራሕተኛታት እዮም ከዓ ንክልቲኦም ኣቃሊዖሞ ማለት እዩ ንባዕሉ እንዳሰረቀ ነቶም ኣብ ትሕቲኡ ዘለው ምስራቅ ስለ ዝኸሎም ንሶም ድማ ኩላ እታ መሳልል ማለት እዩ ምስ ረኸብዋ يحلفهم هيبهم حبيرهم لهم سو تأثيره مالته يا زيلو قال بزعبا زي هايلو قبرو كم خا زي عبد الله ابو بكر حكيدو عبد الله ابو بكر نيز بحال زي نريو زلنا زي حكيدو عبد الله ابو بكر يزبال تيشم من البات اشمو كي غبريله حكيدو اسكا نسندي انا هايلو قبرو كم زي عبد الله ابو بكر
عبد الله كلتياتهم اب محبر ناي تياتر اسمرا يوم سورح زنورو مش بعد تبرر تسفاهوني مش بعد تولد ردا مش بعد عثمان عبد الرحيم مالتي دحرؤ كاب محبر تياتر اسمرا زناي زرعي درس تبل بان مسريتهم كلتياتهم مس كالوت كوينهم مالتي بدحرؤ جبهه قويا كم زوسرتهم مالتي كاب جبهه قويا مس وسرتهم دما سعودي خيدهم كاب خا سعودي خانا امريكا اتيوم كلتياتهم دما زقرم نجر أدخرت ناي سرعة كدفهم هاي الجبرون زتري ورا لهم إذا أبو بكر محمد علي last week لك كم جاناي هاي الجبرو تمال ليش نقرأكم هاي الجبرون تاي جيرهم لك لما له جنا ونا كلا عادي غم تو جنزة تقوم رزلوا حجي سلازي last week كم هاي الجبرو جيرهم له جن ولا حدا سبب أبزناي أبو بكر دجالس بعد أبز تري لهم سلو أي نبرة إذا هاي الجبرو دحان زخون سبات متشمو مالتي by the way هاي الجبرو اسمرا زعابي خمت عن تزلكم تقرأي مخانة مالتيو تقرأوا إنه تقول كابتن كفلته زي دليو هقدفاوي مالتيو يا هقدف حدش بيت صحفة كفيتهم زنبورهم بيت صحفة شيطان مالتيو أب حدا جيتو إيريا يوم جي أمزلو زي أب من خاتولا أب زي أب واشنطن دي سي زخون زلو مالتيو زي تري ورا الله متي كفيتهم زلو نا هقدف እቲ ኤሪያ ግን እዞም ዝትሪእልኩም ኣድራሻ ብኩሉ ዳሽም ጌርናዮ ዘለና ያ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ናይ ሃይለ ገብሩ ኣብዚ ተኻይዱ ስለዚ እንታይ እዩ ጌቶ ኤሪያ ስለ ዝኾነ ኣብኡ እኹል ፓርኪን የለን እንደገና መካይኖም ኣብኡ ከዓ ይስበር ማለት እዩ ሰብ ፈሪሑ ሕጂ ካብ ሰራቅትን ካብ ካልእን ኣብዚ ኣይከይድን ናይ ሃይለ ገብሩ ክገብርሉ ኣብኡ ከለዉ ኣብዚ ትገብሮ ክራይ ከፊልካ መስተ ግን ባዕልና ክንሸይጥ ኢሎሞ ነቲ ማለት ሰብ ስለ ዘይመፆም ማለት እዩ ከምኡ ኢሎም ሕሰቦሞ ነቲ ገዛ ክራይ ክኸፍሎ ማለት እዩ እንደገና እቲ መስተ ከዓ ባዕለቶም ክሸጡ ማለት እዩ ንሱ መስተ ባዕልኩም እንተሸጥኩሞ እዚ ኣነ ደኣ እሞ ኣታዊ እንታይ ክረክበሉ ከመይ ገይረ እሞ ደኣኒ ኣሻሓት ናይ ክራይ ክኸፍል ካበይ ከምፅኦ ኢልዎ እቲ ኮሚቴ በዓል ወዲ ዛግር ምዃኖም እዮም ማለት እዩ ስድሳቶም ከም ዘካይድዎ ነይሮም ስለዚ ማለት መዓት መሰሓባት ከም ዝነበሮም እዩ እቲ ዘለና ሓበሬታ ይትረፈና ደሓን ኢሎም እቲ መስተ በዓልና ኢና ንሸጣ ስለ ዝበሉ ምክንያት ማለት እየ መስተ ንሓንቲ ባይዘወይ ኣብኡ ንሓንቲ ሄኒከን እዚ ብ$9 ገለ ከም ዝሸጥዎ ማለት እዩ ነዛ 6 ፓክ ሙሉእ 9 ቅርሺ እያ ትገዛእኑ ካብቲ ድኳን ገለ ክትወስድ ከለካ ኣብዚ በዓል ካስኮ ገለ ማለት 9 ቅርሺ ገዝኦም ነታ ካስኡ ነታ ፓክ ንሓንቲ ሲንግል ከዓ 9 ቅርሺ ኣብኡ ይሸጥዎ ማለት እዩ ሕሰቦ ንሲንግል ባትል ንባዕሉ 7 ስጋ ገለ ምሸጥዎ ንሓንቲ ማይ ማለት እዩ 48 ገለ ሓባ ንዝሕዚ ብ7 ስጋ $8 ካብ ካስኮ ምፅኦም ኣብኡ ግን ንሓንቲ ብ3 ቅርሺ ገለ ይሸጥዎ ብዙሕ ኣታዊ ካብቲ መስተ እዮም ዝረኽቡ እዚ ፈሊጦም እቲ መስተ እዚ በዓልና ክንሕዞ ተባሂሎ ማለት እዩ ከምኡ ኢሎም ነይሮም ኣብ መወዳእቱ ግን ከምዚ ፈፍርቅና ንግበሮ ገይሎም እንተኣሽሙ ገይሮም ተባሂሎም ብኡ ተሳሚዖም ትማሊ እዩ ነይሩ ኣብኡ ጎስጒሶምሉ ስጋ በዓል ብርሃነ ገብረ ሂወት ናይ ኣሜሪካ ወኪል ናይ ሻዕብያ ከይተረፈ ኣብኡ ከምዚ መፀ ማለት እዩ ኣካዊኖም ኣሕሊፎሞ ኤንሃው እንታይ ንምባል ይመስለኩም እቲ ክለብ ዝትሪኦ ዘለኹም ናይ ህግደፍ ካልእ እቲ ዝነበሮም ቦታ ናይ ቀደም ሸይጦም እዮም ሕጂ ኣብ ሓደ ጌቶ ዝኾነ ኤርያ ብሕስር ዝበለ እንዳሽሙ ገይሮም ግን ኣብኡ ዝመፀሎም ሰብ ሲኖም ምክንያቱ መካይኖም ይስበር ጌቶ ኤርያ ናይ ተሰረቕቲ ናይ ድኻታት ዝኾኑ ሰባት ዝነብሩሉ ገለን ስለ ዝኾነ ማለት እየ ክሳራ ንክሳራ ገይርዎም ከም ዘሎ እቲ ዘለና ሓበሬታ ማለት እየ ኣብኡ መፂኻ ከምዚ ጥምቀት ግበር መርዓ ግበር እዮም ዝብልዎም ከምኡ ዝብልዎም ኣለዉ ግን መካይን ምስባርን ካልእ ስለ ዘለዎ እቶም ሰባት ግን ኣይመረፁን ኣብኡ ክገብሩ ዳስ ዋይ ሕጂ እዚ ናይ ብጉልባብ ማለት ናይ ሃይለ ገብሩ ኣብኡ ክገብርዎ እንታሽሙ ከምዚ መስሓቢ ክጥቀምሉ ነቲ ሰብ ኮታ ከምኡ ኢሎም እንታሽሙ ገይሮም እዚ ናይ ዋሽንግተን ዲሲ ዝዕለኩም ዘለኹ ማለት እዩ ያ እቲ ዘለና ኣብዴት ናይ እዚኣቶም ከምዚ መስል እዚ እቲ ቤት ፅሕፈቶም እዩ ከምዚ ትሪእዎ ዘለኹም እቲ ሓድሽ እንታሽሙ ዝገብርዎ እቲ ካብቲ ጎግሉ እንተ ኣድራሻ ኣብዝታት ኣሎ ማለት እየ እቲ ኣብበከር ዝበሃል ከዓ ኣብዚ ንህለኩም ማለት እየ ያ እዚ ይመስል ካልእ እዚ ናይ መኒኻትብሎ እዚ ኣውሽ ኤርትራ ኮርሳተረ እዚ ዳንኤል ተክለ ሃይማኖት ኣቢልኩም ኣሎ ኣበይ ኣለኻ ዳንኤል ተክለ ሃይማኖት
ሓንቲ ቪድዮ ብዚኣ ነራ ዝረኸብኳ ነው ዳንኤል ተክለ ሃይማኖት ቅድሚ ሕጂ ክንደይ ዘዛሪብና ኣሎ ምሽክናይ ክንደይ ሽግር እዩ ኣጓኒፍዎ ዳንኤል ተክለ ሃይማኖት ዝገርም ነገር ማለት እዩ ኣብዚ ኣብ መንስማዕ እያ ዳኒ ኣብ ውድድር ማለት እዩ ዘለካ ምድለዋት ኣጻፊፍካ زعتخلو ويدما تورادركالو مالتيو زدل للمدرات كله مالتي يقعنات وددر إلكا زعتخلو مو قلال مسانخلات زقاتمكا ويدما كاف تزحسبكا يزترفكالو اواناتالو قلال فعلاني كاو خي حلف ناي عامو مالتي عامو 10 شمونتن موداتا مزا كلاب كوفي تتصنبر كله قدمي سومن ولتا خبر اوريدي تتعشمو حليفو ولا مستعدان تاوين بخوم ودينا ناي قاطع مخوين جن دانيال اي تخيني خاب سنك ناي نيشتي ناي بيزا سقم سباب حجي خاب حواياك عليه نيراتيا انواي بزع نجا تسمعين مش تناتي بروجرام ابز مصيا بزع دغيمه بزع ترين غير سبع ولقاوي فلو ابز بروجرام بزع مالك لكعناتي قداي ندي جن أتي خدالو ولا زقبعني لعلي تقد محجز دالو وزنور كنت حسبكو تخولفه مالتي فولتا غور كنت كشن حتى شمال تنزل كلام مالوين الله نايش تبلغن نايش تخاي كونان تنزل تفل كنداتو ندات دال الله خصونا الله ابغلي مفتوى داري عايش قال قبل من باكستان بزانا يعني دامي ازوي بطعمي زعزنكا سبوزن يخمدو اذا دواي قراي زغونه شعبيه كاب كنت شان 10 سقع خطين 10 شومتسي بسنكي ناي فيزا كندي غيزي خمزه ترفو مالتي افتن ايماجين عدل غير زو وصلنكا عوت حافيسو سو كندي غيزي سي بزح تدالي كابتي زغبان عامين لعلس تدالي نيري يزبل شعبيا فيزا سغاب سلازي خلاته غن كندي عدلات امليطو مسلكم هاي دنصكا كوليفومو عدلاتو كوليفومو زحونا مشكناي طعمي زحزنك داني انداتباهله درفتاتن قالن اسياس لعلو سب دسمه لعلو سب بصواع ايدلنيو ما من زيغاخون والله توم مش مزرخبو درفس تدرفلهم سغع كندي قنا منفس كم زلو رايو اقربكم ده يا كابعو قايت تزلو خاطتشن 10 صبغ الله يحزنك يحزنك تي ناي إرترا عدلات مرئبو كندي بقعتن تبعتن كندي جيغانو كندي هابروم سبورتينياتات اندهالو خلو بسنك ناي فيزا خاب هاغورو موصا مخلكال كندي عدلاتهم يملطو هذا تصواتاي كعشون بقداماي كوم لكم يري اب افريقيا حنت غانتاسي بقى ديفيزا سلازي تفقدوا لخمصاي قال نصب لنا قليلو يحزنك ايو اب لعل سبورتاويان هاغرنا زورد بتعمي حزب زي هوتو كندي قفعي كندي نغير يزو الله زغم فلت كندن زمن يزغبانا كندي عدلات حقهم يوم زوم تقات وعشو شوعات يوم كترفو حقهم يوم بايزوي انتي تعزب لهم ابزي زحونا ايرتراو ندي نعاد انجليز وكيل اوف كورس اش مزغبر زله كن مسحق سب يكون زحونا ترلو ازي ابناي لندن ماراتن مالتي ابناي لندن عاد انجليز ساساتفه ويناي قبر سلاسه استباله ناي ايرترا اتليت تخدانو ريو تيشيرت تጫمو ካልሱ تقومطا سرو كاب زتفلاليه تكالات بمغوارو مسحق ميدياتات ناي عالم كوين ويعلو مالتي فري ولا لهم تي تخداونتو رايكم دلو مسحق ناي عالم كوين ويعلو ابزي كومنتات ابزي ابتناتو كومنتات انتي صحفتو ما مداش ازي حسن بلانغو زبات justice was all brand have to be represented Joseph Zibat it's square he looks aroused look at this it's pretty sure more women were in attendance. Their problem suffocated. Why didn't he use Joma whatsoever? Baka I was never a comment in the trio. Now British ability wakili خمسة لهم the British men at the 2026 London Marathon. أبزين اللي سالساي وزيو. أمنا عاد إنجليز مالتيو. أمنا عادو of course سالساي وزيو. خمسة لهم. أبزين أي ESPN يصيبوه. تزعبه ناي سبورت ESPN يصيبوه. زغرمي دارغا كلهم بروفيشنال اتليتس مايت ابزي سيجي ابزي سبونسر كامباني نيرومي سو ناي حدا تكال ارما زلو يو كلوتي كدانهم ጫمኦም ካልሶም እዚ ሓውና ኤርትራዊ ግን ፕሮፌሽናል ኮይኑ ውስውስ ዝበለ ኣከዳድና ናይ ዝተፈላለዩ ትካላት ክዳን ብምውዳን
ንዓለም ኣገሪሙ ማለት እዩ እዚ ሕጂ መስሓቅ ምክንያቱ ንቡር ኣይኮነ መስሓቅ ኮይኑ ዘሎ ፕሮፌሽናል ስለ ዝኾነ እዩ እዚ ናይ ሃገሩ ፕሮፌሽን ኣብዚ ሕጂ ተዛሪቡ ከምፃሉ ነይርዎ ኦፍኮርስ ናይ ማናጀር እንተሃልይዎ ወይ ካልእ እምበረከዚ ታራ ሰብ ዝጎየሉ ድላዩ ክክደን ይኽእል እንድዩ ኤንወይ ኣብዚ ኢትዮጵያ ኬንያ እየን ስዒረን ማለት እዩ እዚ ኤርትራዊ ኮይኑ ግን ዜግነት ናይ ዓዲ እንግሊዝ ዘሎ ስደተኛ እዩ ብሓፈሻ ኣብቲ እንዳእሽሙ መበል 13 ኮይኑ ዛዚሙ ኣብቲ ፀወታ ማለት እዩ ንዓዲ እንግሊዝ ተሳተፍቲ ከዓ ካብቶም ዓዲ እንግሊዝ ተሳተፍቲ ከዓ ሳልሳይ ማለት እዩ ካብቲ ናይ ኩሉ ግን መበል 13 ኮይኑ ወፂኡ እኒሃው ግን ከም ትሪኦ ኣለኹም ብዙሕ ናይ ትሪኦ ኣለኹም እዚ ኮመንታት ዝስሕቁሉ ዘለዉ እዚ ኩሉ እቲ ትሪኦ ዘለኹም እቲ ክዳኑ እቲ ገለ ናይ በበይኑ ባንዴራ ዶ ንበሎ እንታይ ንበሎ እኒሃው ግን እቲ ዓለም እዚ በዚ ኣዛራብ ዛዕባ ገይሮም ነይሮም ኮመን ኣይኮነን እዚ ኣይ ኖ ከምዚ ፋራውን የብለካ እንድዩ ዘይምፍላጥ ክኸውን ይኽእል እንድዩ እዚ ግን ሓደ ካብቲ ኣዘራራቢ ዛዕባ እውን ዝነበረ ክብለኩም ኢለ እየ ኣዘራቢለ ማለት እዩ ኣይሕዘነኩምን ኣይገርመኩምን ዶ ደቂ ዓድና ኣይገርምን ዶ ይገርም ዝኾነ ስፖርት ኣብ ዓድና ግን ስጋዕ ክንደይ ከም ዝኩለፉ ክንደይ ዕድል ናይ ስፖርት ዝነበሮም ሰባት ዕድሎም ተኸሊፎም ኢኻ ከም በዓል ዳንኤል ክንደይ ሽግር ዝረኸቡ ከም ዘለዉ ከም በዓል እዚ ሓውና ሕጂ ንባዕሉ እዚ ኣብ ውሽጢ ሃገሩ ኮይኑ ንዓዱ ወኪሉ ክሳተፍ ዝግብኦ ስደተኛ ኮይኑ ኣብ ዓዲ እንግሊዝ ስለ ዝነብር ንዓዲ እንግሊዝ ዝውክል ማለት እዩ ኤንወይ ካብ ብዙሓት ለሚኒ እዩ ዝኸውን ተኸዲንዎን ተን ክዳውንቲ እምበር ሓንቲ እንታይ እዩ ኣብ ስፖርት እንድሕር ዳ ፍሉጥ ኮንካ ዛቱ ብኣድቨርታይዝን ብገለን እቲ ሞር ገንዘብ ሜክ ዝገብርዎ ላና ከም ንፈልጦ ኣድቨርታይዝ እዩ ንኣድቨርታይዝ የተሓረደ ኮይኑ ፕሮፌሽናል ጎያይ ክነሱ ማለት እየ ኤንወይ ንዓለም ኣገሪምዋ ንዓናን ኤርትራውያን ግን እንታይ ንሕና እንታይ እንዳሽምለና እንዳኹ ዋሕዲ ናይ ማይ ነይሩ ሕጂ እኹል ዝኾነ ማይን እኹል ዝኾነ ዳማትን ኣሎ ናይ ቆጠባ ሽግራት ነይሩ ናብ ህዝቢ ሕጂ እቲ መንግስቲ ደጎማ እንዳገበረ በብቀበሌ ሓገዝ እንዳገበረ እቲ ሰብ ምሻለካ እቲ ናይ ሰኪዩር ዝኾነ ናይ ምግብን ናይ ገለመለን ኩሉ ነገራት መንግስቲ ካብ ወፃኢ ይመፅስ ዋላ ካበይ እዩ ካብ ባዕሉ ካብቲ መንግስቲ ንኩሉ ካብ ናይ መንግስቲ ሓገዝ ባዕሉ እንዳገዝአ ተረዲኻኒ ተኽሎም ራሽን ዝህቦ ዝነበረ ማለት እዩ ራሽን ዝኩሉ ራሽን ንኩሉ ሰብ ዝህቦ ዘሎ ተረዲኻኒ ዝኩሉ ራሽን ናይ ባለ መንግስቲ ንኩሉ ሰብ ቡና ከይተረፈ እንታይ ይባል ክንደይ ናይ ወርሒ ንሓደ ሰብ ክንደይ ይባል ሰሙናዊ እዩ ሰሙናዊ በተዓቅቡ መስፍን ማለት ንቕንዕና ካይልና ንዛረብ ኦኬ ማለት ولا تزارقوا تدزي من كنا سمعين مسلكم امانيل العالم نيشاس صفي عمز ولاسي واه كلا ودي هتركي حجغاتي دغا انت مسفن قريمو اندي سمناوي بتعاقب مسفن ማለት ንቕንዕና ካይልና ንዛረብ ኦኬ ማለት ትፈልጥዎ ገለ ቆምና ኣለዎ ነው ንዛረብ ለናሲ ኩሉ ሰብ ድወስደ ይስማዕ ሕጂ እንታይ ትለና ከምሲ ልካ መስፍን ከረጋግፅ የድሓን ኦኬ ድሓን እንዳዋውል እንዲና መዓልታዊ ገለ ኣብ ሰሙን ህዝቢ ኤርትራ ራሽን ወስዳሎ ትልና ሰሙናውን ወርሓውን ብቀበለ ገይሩ ሰሚሓኒ ብቀበለ ገይሩ ኩሉ ኤርትራዊ ኣብ በብቀበሊኡ ራሽን ይወስድ እዩ ካልኣይ ከዓ حصول زكونة دقوما حجي سخا زكوا حجي شجر زلون تامسي انت وسد اوكي انت وسد فينا يوسد سرنا يوسد زيتي يوسد تردي خاني ينو بنا يوزدو اوكي بنصادي ولا توسنو بزحاتو بنصايو دليخا لك توسطا تدليخا بدقوما كنو اسر زبل እዚ ኳይ ሕጂ እቲ ናይ ተቃውሞና ኣብኤርትራስ ብነፃ ቡኑ ህቦ ብነፃ ፊኖ ይወስዱ ብነፃ ዘይቲ ይወስዱ ብነፃ ሳሙና ይወስዱ اوكي كتبلع فاسو معاتها فاسو تبلع معاتها خي حفر قاسي لومي اي سمعكم كمان سيد اللي نيرو نزيع فيديو مستدز قبل اسك انتهي يكون لي اي سمعكم نقرمكم حسب مزاحم كانوا سمع رسيعيو سمعنا ركوس بيزينيرا انت بي سيد اللي نيرو راي هاي مثلا تي اتنشن قاعد اللي ابز كس انتهي سيد اللي بزيا سلام سلطنه
يعني هو I know بزعبة بزح نقراتي وبنزح حجي بقدامي تذكر بزعبة ناي زناي عاصم بتعمية مئة كلاي of course ما عاد سلامات على تا then كم دم كالوس professional كوينكا ناي كل حساب كتقرب كتكلال لك كم صار اللي كوي تقلتا ناي كم ناي personal بيكونسي professional زخونة سخال اعتفال عليه تكون كم زخونة يكون سب يتفل الليات أبتقاوم وطرح تكوني بالكامل أنا كفتم بتعميد خبرك بتعميد فتوى thank you أي السخاء زرقني يخا ولا بعل وفو يكونوا ولا بعل يوناس ولا بعل مانيئيل أمانني أنا مسكولهم سلسل صراحة السخون زرقني يخوينكم يتفتونيهم سخون كلنا كونفيز لكم بكا حتى على سنة بركم بر أنا زرقني تيراهم معي أيام مسفن وفي بتعميد خبرني نيرو أمانيل ولا يوناس مالتيسي نايزرين برد ناي بيرسونال ناي دلي نتا نقاشم بر أنا حتى معلتي نايزري راهون زيا أنا أقول لك زي دير الساعة مالتيو زغا حيليو سلازي سخا زرنيا قال خبلوخات وخينهم كقبلو يقولون يوم أنا فكرت كل زي كات على الكاي أفتميديا تطريقها ولا بقدم يبتني سام شكر كفتم أنا دخورو دا مالتيسي بزرسي حسب بزرس أي نفرجكم مننا ناي بوليتيكاينا ثانك يو وبزري نفرجكم لنا قبل له حماسينا مخالن دي حجي كمتم قال اتهم نوጭ صريف كايلم ني حبشا ني حماسين صلا غيرن كقمطو خدو سوات الله حجتي اوز ولوكا حكون دي ግን እንደ هيتا كسعقو تداليدهم كم صالكم دو كسعقو فلاس ترفنا اخون تزلهم كم ذات ريال لهم فاسيا فاسيا ابزا نايتدي هم اخون تايدو مالتي anyhow يا ابزا حلفه غزي تايو لنيرو سمعكم نيركم كن حجي انتاي نيرو ان حجي اساس هاريميه ان اساس كم جيري قدما قال زبل مالتي سمعون يركمهم غير رسيهم ده حراي كا ابسامي شكر دي جلس بعد تيك توك يدخا كم زول كوسي سئل خراسين اللي قالون يلنيرو مالتي زي اتوا منقصاص كاي نبرتون باي زوي زي اتوا منقصاص اي نبرتون سلازي يترفنا نو نيو والله نو بقى ابزن تلخا كلها نو تلكالا مسون حوي أنا صبوا مسكركايو زرينيا كون حقها سفلي حساب نزوله سنو قراب سجن يولين ግን كنا تاخ مدخم يا خوين وا بجخا كقريت ابللو وا سياسه فعل كان خيصفع خايو مليسكا حاسيكم يلكا برمصايلكا خيتكا بايزو وي كل لزب زنبره علامه له تقامو قعوتنا يدلني عندنتهم ينيري حدا دي نحرزي عندنت دالون يبنيرو حراك ريفو عندنا حسابي قيري خابلك لك كمزي ابزي يوناس حبت سلاسه تاخوني قدامي سب كاتعلو نيرو تاخوني سب نونتاي يوناس امصيخمو سفلي حساب سلازلو يكون نو برمصا كو سفلي حساب نيرو برمصا كله كون نصون يرنا كالوتم يمصون يرم صغم زلو كون حساب يكون ابزي من الله رايكم تقولوا يوناس حبت سلاسه انتي لصيحيفو قد مجي ذكروا كله نصحفو سندي سندي انتي نيرو مسلكم زعل جن حمد حما اقاطامو كوينو እዚ ሕጂ ኣነ ብርጌድና ሓመዱ ዝብል ዘሎ ጉጅለ ሃገር እንተ ዝቆጻጸር ነተን ሻዕብያ ኣብ 30 ዓመት ዝፈጸመን ገበናት ኣብ ውሽጢ ሓደ ዓመት ምፈጸመን እዩ ጽሒፉ ስለዚ ሰብ እዚ ንብርጌድና ሓመዱ ፈርጅዎ ሰብ እዚ ሕጂ ኣብ ብርጌድና ሓመዱ ክብሩን ክጽበ ይብሉ እንታይ ስለ ዝገበረ እዩ እቲ ብርጌድና ሓመዱ ምስ ሻዕብያ ሓዊስዋ ንኽፈልጥ ኣይክእልን ሓደ ፍትሒ ሳነ ንፍትሒ ዝቃለስ ዘሎ زحازو السيف اللي زقتله سب يلسي كحفرن كسكفن يزغبو كم زي صحيف نيرو مالتي ا برايفت كا انتي صحيف لهم سوات مسلكم يقول له ا برايفت كا شو سقيلكا اي تفكر بتخكل صلايكم سلا زي تفلطوا ننفسكم كم مقتال حليفكم مشعبيا يكون خالق تقتلوا هاي تقولنيكم اموداتا كم جون بلاك اب اوروبا برجيت برغويت سنسلت كتقيودي يكون منبر ترجم يابلكم كنزي له قالتن تقالس زناشو سب كبرت كتبوي تخلني كنزي غيرو انصار تقالستي انصار قال سي دسرح سب
سبزي تقرأ كون يكل تقرأ كون يكل مورال ون يبلو حج خام بجر شغال يقوم صوم دول لا إذا زراهم سمني زبازي زراهم عنده سمعوا صنع حكومون إذا سبزي وين صوم ده يدرسون حجي توم مسجد في مرة كبز نورهم بيصوم ده مسيلهم أنا بقدر أقول صوم يخوض له تساقوا ليش ما بتدين بفتحسي ذكاء لهم الحكات كيلهم قبروز يقولوا كله نقرات جرام يسي بطعمي عابزي من إنسان بطعم كتر زخانة بالدعاء كتر زخانة تسلقي يزلوا سلزي مسفن تلو هو دو كتب له تقل مسفن بايزوي كاب قروا بيتشوبوا بجاها حدا رخاي تمصالنا بجاها نسكف علينا نحفر علينا يميلهم بتناتو حسوت بتناتو كل زغبرو اكتات مالتي بعد واستيكاها تقال سيلوم ابو اي خبلو خطو ان كلا خاطي تكو غنا ولا غلياتهم سويسن تايم اوريدي فرجيكاي مش شعبي احوشكا زغبركاي غبن زي القنصها مسا سبات سبات تسال سبات 10 بانكن تانكت حيزا كل تقبل زلا سرعه معرا يفرجوكا ስለዚህ ከምኡ ጌሩ ንዝፍርጀካ ሰብ ኣብ ቃልስኻ ዋጋ ክትቦ ይትኽእልን ንቃልስኻ ክትገብሮ ይትኽእልን እዚ ሲምፕል እኳ እዩ ባይዘ ወይ ሎጂክ እኳ እዩ ምስ ኢሳያስ ክፍርጀካ ደን ጌሩ እንታይ ዘራኽብ ስለ ዘለና እሞ ምስ ኢሳያስ ሓቂ ክንዛረብ ጉድ እኳ እዩ ስለዚ በዚ ምክንያት እዩ ብዙሓት ሰባት እውን ዝንድሩ ነዚ ሰብ ሓደ ስፔሻል ጌስት ገለ ኢሎም ኣቐሚጦሞ እቶም ስፔሻል ጌስት ገይሮም ዘምፅዎ ኣብኡ ንባዕላቶም ኣብ ኮንፊዥን ዘለዉ ሰባት እንዲኦም ወይ ኣብቲ ቃልሲ ናይ ብርጌድና ሓመዱ ናብቲ ግንባር ገለ ፍሉይ እንተኣሽሙ ስለ ዘለዎም ገለመለ ማለት እዩ ካብኡ ዝሓልፍ ግን ኣይኮነን ኤኒሃው ንሱ እቲ ዝቆጥዖም እዚ ከምሳት ኣንፃርቲ ብርጌድና ሓመዱ ማእልያ ደይብሉ ከምዚ ዓይነት ሕማቕ ነገራት ስለ ዝገብር ማለት እየ ካልእ እዞም ሰዋሲ ትሪዎም ኣንቱም ሰባት ምስሊ ዕዳጋ ክበሃል እዚ ቅምጥ ኢሎም እዞም ሰዋሲ ነዛ ኤርትራ ምስሊ ይመስሉ እንቱም ሰባት ዳሕራይ ሰብኣይን ሰበይትን መስሉ ትመልክዖም كلمة لو كذا قريب منه نيترا مسلو تا هاجرنا سي بعض تقرصوا بقى تسرحوا مسلو قريب كخطرهم كلها مالتي كيف تقدف بمنتاع مزفلوتو بعشا زخونه سنه لبونا زلوهم كم بعزات الارض كان بدفع كم زغيرنا اين بوليتيكا هقدف وكبوليتيكا يكونتن هقدف كاريتراونت مالتي كمان اسي بصبودي بحماق دي زماصكا هقدف ينبعلو دو صب مخنيات الله تخنت الله صقمات الله وتي ارض اوروبا جن هقدف يخا واي قربكانه ኤርትራዊ هو ኤርትራዊ በዝና عقرب هقدف جنا ينقرب من سلامنتاي من هقدف من ኤርትራዊ حادي تكن دفع كم زغيرنا اين اي بوليتيكا هقدف وكبوليتيكا يكونتن هقدف كاريتراونت حجي زحبتنا بقى انا مጨረሻ تنتيني ودي إليا نزي بوليتيكاسي تنتيناس ودي اتو تنتيناس يزلوكم دلو ودي اتو ازي تي سنه لبنان دي سنه لبنان كو سباي زوي عقم يحسب جي سخا